السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے دوستو، آج کی ویڈیو میں ہم آپ لوگوں کو درود اکبر کے بہترین فائدوں کے بارے میں بتانے والے ہیں۔ اگر میرے پیارے دوستو آپ لوگوں نے اس عمل پر دل سے کام کر لیا، دل سے ارادہ کر لیا، دل سے نیت کر لی، تو آپ کا بیڑا پار ہو جائے گا، آپ کی ہر خواہش پوری ہو جائے گی، ہر مصیبت ختم ہو جائے گی، ہر پریشانی ختم ہو جائے گی، کاروبار آگے بڑھنے لگے گا، جادو ٹونا ٹٹکا ختم ہو جائے گا، یعنی ہر پریشانی کا حل اس عمل میں آپ لوگوں کو مل جائے گا۔ اگر آپ لوگ یہ عمل دل سے کرو گے تب آپ کو فائدہ ملے گا۔ جن بھائیوں نے یا بہنوں نے اس عمل کو کرا ہے انہیں بہت زیادہ فائدہ حاصل ہوا ہے۔ اگر آپ لوگ بھی فائدہ اٹھانا چاہتے ہیں، آپ لوگ بھی اس عمل کو کرنا چاہتے ہیں، تو میں آپ لوگوں کو جیسے بتاؤں ویسے آپ لوگ عمل کیجئے گا، انشاءاللہ آپ کو فائدہ ملے گا۔ میرے پیارے دوستوں، میں درود اکبر کے وہ فائدے بتانے والا ہوں جن سے گھر، کاروبار، روزی روٹی، کھیتی باڑی میں برکت ہوگی، جادو ٹونا ٹٹکا ختم ہو جائے گا، آپ کے دشمن آپ سے محبت کرنے لگیں گے، حضور صلی اللہ تعالی علیہ وسلم کی محبت آپ کے دل میں پیدا ہو جائے گی، حضور صلی اللہ تعالی علیہ وسلم کا خواب کے ذریعے آپ کو دیدار اللہ تبارک و تعالی کرا دے گا۔ آپ لوگوں کو یہ عمل صرف فجر کی نماز کے بعد کرنا ہے، ٹھیک ہے؟ ایک مرتبہ روزانہ درود اکبر کو پڑھنا ہے۔ اگر پڑھنا نہیں آتی ہے تو سننا ہے۔ آپ لوگ فجر کی نماز کے بعد ہی یہ عمل کریں، پہلے نماز ادا کریں پھر آپ لوگ عمل کریں۔ ایک مرتبہ، ٹھیک ہے، یہ درود پاک پڑھیں 3 مرتبہ صلی اللہ تعالی علیہ وسلم، ٹھیک ہے؟ پھر اس کے بعد ایک مرتبہ درود اکبر کو سن لیں، غور سے سن لیں، ٹھیک ہے؟ غور سے سننے کے بعد حضور صلی اللہ تعالی علیہ وسلم کا وسیلہ دے کر دعا مانگیے گا، انشاءاللہ آپ کی دعا قبول ہو جائے گی، ہر حاجت، ہر دعا آپ کی قبول ہوتی چلی جائے گی۔ یہ عمل آپ لوگ کر کے ایک مرتبہ فائدہ اٹھا کے دیکھیں، اور آپ لوگ چاہتے ہیں کہ حضور صلی اللہ تعالی علیہ وسلم کی محبت آپ کے دل میں پیدا ہو جائے، حضور کا دیدار ہو جائے، تب آپ لوگ یہ عمل عشاء کی نماز کے بعد کریں، ٹھیک ہے؟ عشاء کی نماز کے بعد آپ لوگ جب بستر پر ہوں تب آپ لوگ 3 مرتبہ درود پاک پڑھیں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، پھر اس کے بعد آپ لوگ ایک مرتبہ آیت الکرسی کی تلاوت کر لیں، پھر 4 قل پڑھیں۔ 4 قل آپ کو قرآن پاک میں مل جائیں گے، موجود ہیں اما کے پارے میں، یعنی 30ویں پارے میں، آخر کے پارے میں 4 قل ایک ساتھ آپ کو مل جائیں گے۔ وہ 4 قل آپ لوگ ایک ایک مرتبہ پڑھ لیں۔ پھر اس کے بعد آپ کی اسکرین پر آ رہی ہے درود اکبر، آپ لوگ اس درود اکبر کو ایک مرتبہ پڑھ لیں۔ پڑھنا نہیں آتی ہے تو ایک مرتبہ بلند آواز سے سن لیں۔ سننے کے بعد حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کا وسیلہ دے کر آپ لوگ اللہ تبارک و تعالیٰ کی بارگاہ میں رو رو کر دعا مانگیں، آپ اپنے گناہوں سے معافی مانگیں۔ ادھر آپ لوگوں کی یہ دعا قبول ہو جائے گی، آپ لوگ حضور کا وسیلہ دے کر دعا مانگیے گا، انشاءاللہ فوراً دعا قبول ہو جائے گی۔ آپ لوگ دیکھیں گے آپ کے دل میں حضور صلی اللہ تعالی علیہ وسلم کی محبت پیدا ہو جائے گی، اللہ تبارک و تعالیٰ آپ کو حضور کا دیدار بھی انشاءاللہ کرائے گا۔ آپ لوگ یہ عمل کر کے روزانہ سویا کریں جب تک آپ کی زندگی ہے۔ اگر آپ کو حضور کا دیدار ہو جاتا ہے، حضور کی محبت آپ کے دل میں پیدا ہو جاتی ہے، تو ادھر دنیا بھی صبر جائے گی، بعد مرنے کے آخرت بھی صبر جائے گی۔ آپ لوگوں کو جو بھی عمل میں بتاؤں گا وہ فجر کی نماز کے بعد یا عشاء کی نماز کے بعد آپ لوگوں کو کرنا ہے۔ ہمارا عمل کوئی بھی نماز کے بغیر نہیں کرنا ہوتا، ٹھیک ہے؟ اگر آپ لوگ نماز کے سے پہلے نماز کے اگر نہیں پڑھیں گے، کریں گے عمل، تو آپ کا عمل قبول نہیں ہوگا۔ آپ لوگ نماز کے بعد ہی عمل کرا کریں، جو سا بھی عمل کریں نماز کے بعد کریں، پہلے نماز ادا کریں پھر عمل کریں، انشاءاللہ آپ کو اس سے فائدہ ہوگا۔ آپ لوگوں کو یہ ویڈیو پسند آئی ہو تو ویڈیو کو لائک کر دینا، چینل پہ پہلی بار آئیں تو چینل کو سبسکرائب ضرور کر دینا، بیل آئیکن کو یعنی گھنٹی والا جو بٹن آتا ہے اس کو ضرور دبا دیں تاکہ آنے والی ہر ویڈیو سب سے پہلے آپ لوگوں کو ملتی رہے۔ چلیے دوستو، اب دل لگا کر درود اکبر کی تلاوت کو سنتے ہیں اور اپنے نامہ اعمال میں نیکیوں کا اضافہ کرتے ہیں، نیکیوں کی بڑھوتری کرتے ہیں۔ کیا پتہ یہی نیکی کل میدان محشر کے دن بخشش کا ذریعہ بن جائے، جنت میں جانے کا ٹکٹ بن جائے۔ تو آپ لوگ ایسی نیکیوں کو مت چھوڑ کر جائیے گا، کما کر جائیے گا۔ چلیے سنتے ہیں درود اکبر۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا خلیل اللہ، الصلاۃ والسلام علیک یا صفی اللہ، الصلاۃ والسلام علیک یا خیر خلق اللہ، الصلاۃ والسلام علیک یا مکی اللہ، الصلاۃ والسلام علیک یا قریشی اللہ، الصلاۃ والسلام علیک
अलैका या मदनी अल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या मन इख्तरहुल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या मन अज़्ज़महुल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या खलीफतल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या हज़रतल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या सफ़वतल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या हुज्जतल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या रहमतल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या नूरल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या मुहम्मद रसूलुल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या साहिबत ताज वल मिअराज। अस्सलातु वस्सलामु अलैका या साहिबल हौज़िल कौसर। अस्सलातु वस्सलामु अलैका या साहिबश शफ़ाअ। अस्सलातु वस्सलामु अलैका या साहिबन निअमा। अस्सलातु वस्सलामु अलैका या खातिमन नबुव्वति वर्रिसाला। अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल मदनी। अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल हवमी। अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल हिजाज़ी। अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल अवबी। अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल हिजाज़ी। अस्सलातु वस्सलामु अलैका या नबियुत तिहामी। अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल हाशिमी। अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल क़वशी। अस्सलातु वस्सलामु अलैका या नबियुज़ ज़की। अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल उम्मी। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदुल मुरसलीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिन नबिय्यीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदुल मुमिनीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदुल मुत्तक़ीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिस सालिहीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदुल मुस्लिहीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिस सादिक़ीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिल मुसद्दिक़ीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिस साबिरीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिश शाहिदीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिल मशहूदीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदुल मुवाबिक़ीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदुल मुनज्जीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदुल मुफ़्लिहीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदुल मुजीबीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिज़ ज़ाहिदीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदित ताइबीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदुल खाइफीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदुल आतिफीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदुल बाकीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदुल क़ाइमीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिर राकिईन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिस साजिदीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदुल मुसल्लीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदुल क़ारिईन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदुल क़ाइदीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदुल अज़हदीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदुल मुक़िनीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदुल मुनाजीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदुल क़ानिईन।
اللهم صل على محمد سيد الحافظين. اللهم صل على محمد سيد الجائعين. اللهم صل على محمد سيد الحامدين. اللهم صل على محمد سيد المرشدين. اللهم صل على محمد سيد الناذرين. اللهم صل على محمد سيد المباركين. اللهم صل على محمد سيد الموحدين. اللهم صل على محمد سيد القائلين. اللهم صل على محمد سيد المسطورين. اللهم صل على محمد سيد الناصرين. اللهم صل على محمد سيد الزافرين. اللهم صل على محمد سيد الوارثين. اللهم صل على محمد سيد المظفرين. اللهم صل على محمد سيد المرزوقين. اللهم صل على محمد سيد الراغبين. اللهم صل على محمد سيد المرشدين. اللهم صل على محمد سيد المشفقين. اللهم صل على محمد سيد السائحين. اللهم صل على محمد سيد التوابين. اللهم صل على محمد سيد المالوفين. اللهم صل على محمد سيد المنيبين. اللهم صل على محمد سيد العابدين. اللهم صل على محمد سيد المساكين. اللهم صل على محمد سيد الموافقين. اللهم صل على محمد سيد الموافقين. اللهم صل على محمد سيد الفائزين. اللهم صل على محمد سيد الفائزين. اللهم صل على محمد سيد العاملين. اللهم صل على محمد سيد العاملين. اللهم صل على محمد سيد العائذين. اللهم صل على محمد سيد الناجين. اللهم صل على محمد سيد الطاهرين. اللهم صل على محمد سيد الزاهرين. اللهم صل على محمد سيد التابعين. اللهم صل على محمد سيد الفاضلين. اللهم صل على محمد سيد الشاكرين. اللهم صل على محمد سيد المتطهرين. اللهم صل على محمد سيد المطيعين. اللهم صل على محمد سيد المرحومين. اللهم صل على محمد سيد المغفورين. اللهم صل على محمد سيد الفاضلين.
اللهم صل على محمد سيد الطالبين. اللهم صل على محمد سيد المطلوبين. اللهم صل على محمد سيد المطهرين. اللهم صل على محمد سيد الصوامين. اللهم صل على محمد سيد القوامين. اللهم صل على محمد سيد الأوابين. اللهم صل على محمد سيد الواصلين. اللهم صل على محمد سيد المحبين. اللهم صل على محمد سيد المامورودين. اللهم صل على محمد سيد المقبولين. اللهم صل على محمد سيد المشتاقين. اللهم صل على محمد سيد العاشقين. اللهم صل على محمد سيد المعشوقين. اللهم صل على محمد سيد العارفين. اللهم صل على محمد سيد الواعظين. اللهم صل على محمد سيد المذكورين. اللهم صل على محمد سيد المنعمين. اللهم صل على محمد سيد المعزمين. اللهم صل على محمد سيد المبلغين. اللهم صل على محمد سيد المنادين. اللهم صل على محمد سيد المؤدبين. اللهم صل على محمد سيد المفسرين. اللهم صل على محمد سيد المعلمين. اللهم صل على محمد سيد العاقلين. اللهم صل على محمد سيد الباذلين. اللهم صل على محمد سيد الأجودين. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا نبي الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا خليل الله. الصلاة والسلام عليك يا صفي الله. الصلاة والسلام عليك يا خير خلق الله. الصلاة والسلام عليك يا مكي الله. الصلاة والسلام عليك يا قريشي الله. الصلاة والسلام عليك يا مدني الله. الصلاة والسلام عليك يا من اختاره الله. الصلاة والسلام عليك يا من عزمه الله. الصلاة والسلام عليك يا خليفة الله. الصلاة والسلام عليك يا حضرة الله. الصلاة والسلام عليك يا صفوة الله. الصلاة والسلام عليك يا حجة الله. الصلاة والسلام عليك يا رحمة الله. الصلاة والسلام عليك يا نور الله. الصلاة والسلام عليك يا محمد رسول الله. الصلاة والسلام عليك يا صاحب التاج والمعراج. الصلاة والسلام عليك يا صاحب الحوض الكوثر. الصلاة والسلام عليك يا صاحب الشفاعة. الصلاة والسلام عليك يا صاحب النعمة. الصلاة والسلام عليك يا خاتم النبوة والرسالة. الصلاة والسلام عليك يا نبي المدني. الصلاة والسلام عليك يا نبي الحرمي. الصلاة والسلام عليك يا نبي الحجازي. الصلاة والسلام عليك يا نبي العربي. الصلاة والسلام عليك يا نبي الحجازي. الصلاة والسلام عليك يا نبي التهامي. الصلاة والسلام عليك يا نبي الهاشمي. الصلاة والسلام عليك يا نبي القرشي. الصلاة والسلام عليك يا نبي الزكي. الصلاة والسلام عليك يا نبي الأمي.
اللهم صل على محمد سيد المرسلين. اللهم صل على محمد سيد النبيين. اللهم صل على محمد سيد المؤمنين. اللهم صل على محمد سيد المتقين. اللهم صل على محمد سيد الصالحين. اللهم صل على محمد سيد المصلحين. اللهم صل على محمد سيد الصادقين. اللهم صل على محمد سيد المصدقين. اللهم صل على محمد سيد الصابرين. اللهم صل على محمد سيد الشاهدين. اللهم صل على محمد سيد المشهودين. اللهم صل على محمد سيد الموابقين. اللهم صل على محمد سيد المنجين. اللهم صل على محمد سيد المفلحين. اللهم صل على محمد سيد المجيبين. اللهم صل على محمد سيد الزاهدين. اللهم صل على محمد سيد التائبين. اللهم صل على محمد سيد الخائفين. اللهم صل على محمد سيد العاطفين. اللهم صل على محمد سيد الباكين. اللهم صل على محمد سيد القائمين. اللهم صل على محمد سيد الراكعين. اللهم صل على محمد سيد الساجدين. اللهم صل على محمد سيد المصلين. اللهم صل على محمد سيد القارئين. اللهم صل على محمد سيد القاعدين. اللهم صل على محمد سيد الأزهدين. اللهم صل على محمد سيد الموقنين. اللهم صل على محمد سيد المناجين. اللهم صل على محمد سيد القانعين. اللهم صل على محمد سيد الحافظين. اللهم صل على محمد سيد الجائعين. اللهم صل على محمد سيد الحامدين. اللهم صل على محمد سيد المرشدين. اللهم صل على محمد سيد الناذرين. اللهم صل على محمد سيد المباركين. اللهم صل على محمد سيد الموحدين. اللهم صل على محمد سيد القائلين. اللهم صل على محمد سيد المسطورين. اللهم صل على محمد سيد الناصرين. اللهم صل على محمد سيد الزافرين. اللهم صل على محمد سيد الوارثين. اللهم صل على محمد
سيد المظفرين اللهم صل على محمد سيد المرزوقين اللهم صل على محمد سيد الراغبين اللهم صل على محمد سيد المرشدين اللهم صل على محمد سيد المشفقين اللهم صل على محمد سيد السائحين اللهم صل على محمد سيد التوابين اللهم صل على محمد سيد المالوفين اللهم صل على محمد سيد المنيبين اللهم صل على محمد سيد العابدين اللهم صل على محمد سيد المساكين اللهم صل على محمد سيد الموافقين اللهم صل على محمد سيد الموافقين اللهم صل على محمد سيد الفائزين اللهم صل على محمد سيد الفائزين اللهم صل على محمد سيد العاملين اللهم صل على محمد سيد العاملين اللهم صل على محمد سيد العائذين اللهم صل على محمد سيد الناجين اللهم صل على محمد سيد الطاهرين اللهم صل على محمد سيد الزاهرين اللهم صل على محمد سيد التابعين اللهم صل على محمد سيد الفاضلين اللهم صل على محمد سيد الشاكرين اللهم صل على محمد سيد المتطهرين اللهم صل على محمد سيد المطيعين اللهم صل على محمد سيد المرحومين اللهم صل على محمد سيد المغفورين اللهم صل على محمد سيد الفاضلين اللهم صل على محمد سيد الطالبين اللهم صل على محمد سيد المطلوبين اللهم صل على محمد سيد المطهرين اللهم صل على محمد سيد الصوامين اللهم صل على محمد سيد القوامين اللهم صل على محمد سيد الأوابين اللهم صل على محمد سيد الواصلين اللهم صل على محمد سيد المحبين اللهم صل على محمد سيد المامورودين اللهم صل على محمد سيد المقبولين اللهم صل على محمد سيد المشتاقين اللهم صل على محمد سيد العاشقين اللهم صل على محمد سيد المعشوقين
اللهم صل على محمد سيد العارفين اللهم صل على محمد سيد الواعظين اللهم صل على محمد سيد المذكورين اللهم صل على محمد سيد المنعمين اللهم صل على محمد سيد المعزمين اللهم صل على محمد سيد المبلغين اللهم صل على محمد سيد المنادين اللهم صل على محمد سيد المؤدبين اللهم صل على محمد سيد المفسرين اللهم صل على محمد سيد المعلمين اللهم صل على محمد سيد العاقلين اللهم صل على محمد سيد الباذلين اللهم صل على محمد سيد الأجودين